دین بسیندن، جسمیمی یاندیریب ای عشق هوسیندن، عشق هوسیندن. بئله یانی تولانی ای بیزیم اووچولارین سسیندن. قورودو گؤللریم ای بئله، بوش قالدی گؤللر، بوش قالدی چؤللر. بئله قورودو گؤللر یای. گله الیندن آیری دوشن جانیم. قورودو گؤللر یای بئله، بوش قالدی گؤللر، بوش قالدی گؤللر. قارا ملک ال چکمیر دینی بسیندن، جسمیمی یاندیریب عشق هوسیندن. یانی تولالی بیزیم اووچولارین سسیندن، اوچدو سونالاریم، بوش قالدی گؤللر. گؤردولر، بلی، دورنا داغی آتلادی او اوزه، فقط بیر دنه‌سی قالیبدی، او بیر دنه گؤرسنیر. بوتون قوناقلیقدا نممه کی جماعت وار، هامیسی تاماشا ائله‌ییر. اصلی خان دا بونلارین ایچینده. اصلی‌نین گؤزلرینین یاشی ابر بهار کیمی تؤکولور. ال گؤتوروب یوخاری آللاها دعا ائله‌ییر کی، کاش بو دورنالار قئییده‌یدیلر. گؤردولر، یوخ، دورنادان یئنه سوراق اولمادی. آمما کرم گؤرک دوباره نه دئیه‌جک. دئدی بئله کرم دئیر، ای بئله حسرت قالدیم ای بئش گونه. بئله فلک بیر اوخ آتدی ای عؤمرومون کؤچونه، عؤمرومون کؤچونه. بئله امام حسن ای بئله امام حسین عشقینه. اؤلدورورلر ای دورنام تکین تئللری، تئللری. بئله امام حسن بئله امام حسین عشقینه، اؤلدورورلر ای دورنام تکین تئللری، تئللری. کرم دئیر، حسرت قالدیم بئش گونه.